Bonjour السلام mes amis, mes abonnés, les compétitions, إن شاء الله تكونوا bien. Donc la vidéo هذه راح ندير لكم شرح على deux papiers très importants puisque تحتاجوهم pour votre dépôt de dossier de visa. Premièrement نهضروا على la déclaration sur l'honneur. Deuxièmement نهضروا على l'attestation de solde نتاع les 7500 euros. Donc vidéo très important, suivez la vidéo jusqu'à la fin pour avoir des informations concernant les deux sujets. On commence mes amis. Donc la vidéo هذه راح ندير لكم شرح explication على la déclaration sur l'honneur. Premièrement, la déclaration sur l'honneur تحتاجوها pour votre dossier تاني visa d'études en France كي ديروا dépôt dossier de visa لازم ديروا une déclaration sur l'honneur. عندكم تاني l'attestation de solde. كي نكمل الشرح نتاع لا ديكلاراسيون سور لونور نديركم الشرح على اتيستاسيون دو سولد. فوالا بريميرمون واش كاين في لا ديكلاراسيون سور لونور كاين نديرو لا دات. باغ اكزومبل انا درت لو 2 ديسمبر 2021. عندكم نون اللقب، عندكم برينون الاسم، عندكم لادريس العنوان الكامل تاعكم، ديروا رقم الهاتف كما راكم تشوفوا، عندكم ليميل عنوان البريد الإلكتروني. هنا vous adressez la déclaration sur l'honneur à Monsieur le Consul Général de France à Alger. اللي داروا الديمارش à Oran يديروا à Oran ou bien à Tlemcen ou bien à Constantine. Voilà. هنا ديروا l'objet déclaration sur l'honneur. هنا سي étudiant اللي راح يدير la déclaration sur l'honneur. Voilà. تكتبوا جوستين مسيو، ديروا الاسم تاعكم واللقب، ديروا تاريخ الميلاد مكان الازدياد نتاعكم، ديروا الولاية، تكتبوا تيتولير دو باسبور نيميرو رقم الباسبور نتاعكم، ديليفري خرج لو باغ اكزومبل هنا درت لو 15 4 2014. نتوما ديروا لا دات دو لا ديليفرونس دو فوتر باسبور. فوالا بار الدائرة ديروا الدائرة نتاعكم وين خرج الباسبور هذا. Déclare sur l'honneur que, dès mon arrivée en France, je m'engagerai à verser la somme de 7500 euros. Voilà. تدخلوا باللي une fois توصلوا لفرنسا راح تفيرسيو la somme de 7500 euros dans un compte bancaire français pour pouvoir poursuivre mes études dans les meilleures conditions. تدخلوا باللي راح تفيرسيو la somme هذه dans un compte bancaire français باش تسويفيو vos études dans les meilleures conditions. Voilà. À la fin تقولوا veuillez agréer Monsieur le Consul Général de France l'expression de mon profond respect. هنا ديروا لا سيناتور الامضاء نتاعكم. فوالا. دونك هذا واش كاين في لا ديكلاراسيون سور لونور. درت لكم جوست ان اكزامبل باش تفهموا كيفاش ديروا لا ديكلاراسيون سور لونور. تقدروا ديروا ليكزامبل هذا تموديفيو لي زانفورماسيون هادو يا با دو بروبليم. فوالا. درك راح ندير لكم الشرح على لاتيستاسيون دو سولد. فوالا اتيستاسيون دو سولد ديروا لا سوم هذيك نتاع 7500 dans un compte bancaire. Voilà, soit البدر ou bien une autre banque. واش كاين في لاتيستاسيون؟ كاين العنوان تاع لا بنك هذه، هنا لاتيستاسيون دو سولد، هنا المدير نتاع لا بنك هذه والمعلومات نتاع لا بنك. هنا ديروا يكون الاسم نتاعكم واللقب نتاعكم بيسك هذه اتيستاسيون رايح تخرجها لا بنك. فوالا دونك تلقاو الاسم نتاعكم اللقب. فوالا عندكم النيميرو هذا نتاع لاتيستاسيون دو سولد نتاعكم. فوالا هنا لا سوم دو 7500 اورو هذه لاتيستاسيون نتاعي 50 اورو هذيك زياده برك. مي نتوما ديروا لا سوم دو 7500 اورو. هذا واش يدومونديو كوم جوستيفيكاتيف كونسيرنون لاتيستاسيون دو سولد. Voilà, la présente attestation est établie pour servir et valoir ce que d'arwa. Voilà. La date fait par exemple le 2 décembre 2021. Voilà.
دونك راسهم هادي 7500 ديروهم في لابنك، تخليو راسهم هادي جو بونس افون سي 24 اور مي مانتونون سي 48 اور، وتجبدو لاتيستاسيون هادي. لاتيستاسيون هادي تحتاجوها تاني دون فوتر دوسي دو فيزا، ديبو دوسي دو فيزا. فوالا دونك ان شاء الله تعجبكم لا فيديو، partagez la vidéo le maximum avec vos amis proches pour avoir المعلومات هادو على لا ديكلاراسيون سور لونور، تاني على لاتيستاسيون دو سولت. فوالا ديروا لي جيم، ماكس دو جيم ميزامي، abonnez-vous à ma chaîne YouTube pour avoir plus d'informations. فوالا تلقاو ليان نتاع لا فيديو هادي تحت لا ديسكريبسيون. فوالا بارطاجيو لا فيديو. ميرسي، شكرا، على بروشين فيديو ان شاء الله. تحياتي لكم فرناس فلوكس.